سوچے، سوچے۔ مردم سوچے۔ سوچے، سوچے۔ مردم سوچے۔ باوا بلوچے۔ کلچر ءِ روچے۔ باوا بلوچے۔ کلچر ءِ روچے۔ جاود کوچے۔ ہفتہ ءِ روچے۔ جاود کوچے۔ ہفتہ ءِ روچے۔ ہرکا جنکا۔ دریں دوچے۔ ہرکا جنکا۔ دریں دوچے۔ باوا بلوچے۔ شیر بلوچے۔ باوا بلوچے۔ شیر بلوچے۔ بم بم چک، بم بم چک، بم بم چک، بم بم چک۔ اے، اے، مننگا اشکا۔ پچکن دریگا، چسکن سریگا، لیلا و لیلا، بیار ہم سیلا۔ پر کچلیما، تیاب لمبا، تو بجا بمبا، دشمن چما۔ پچکن دریگا، چسکن سریگا، لیلا و لیلا، بیار ہم سیلا۔ پر کچلیما، تیاب لمبا، تو بجا بمبا، دشمن چما۔ یہ، یہ۔ بس کا بچہ، بس کا، تئی پہ تتکا، پشت بچار پارٹی تتکا۔ نکنے، نکنے، بوژ نشائے، ابا مدامی پیر و بلائی، پیر و بلائی۔ ہاں بچہ، شمارا حیری۔ ابا بچار تو ماو بلوچی، مرچی پدا میں کلچر روچے، کلچر روچے۔ بس کا، بہتر، موتی کلچر۔ اے کجام کلچر شما زرتا؟ ہاں؟ اے کجام کلچر ہے؟ کلچر روچے، کلچر روچے، سجی ملک شما سرا زرتا ہوا؟ بس کنے۔ ہموشے نہ نی شما۔ نی، بند شما۔ بس کا۔ ہچ مگو۔ او مائی گاڈ، ڈیڈ! تو اچھنے ہبر کنے؟ مرچو جدید دورے، مرچو کلچر پروگرام، ریپ اور ایم ایس گوش درک بی۔ تو برے کجان دورے مردمی ہے؟ ابا کمالان۔ ہاں دل مراد۔ ابا اے کلچر چیئے گوشاں؟ اے ریپ اور ایم ایس چی پڑا ہے ابا؟ دل مراد۔ او۔ کلچر ڈے ہمیں دود و ربیدگی روچا گوشاں۔ ہاں۔ او جاک ککر ایک مسعود گوشگا، ریپ اور ریمیکس گوشاں۔ اچھا، بزاں گپ اشی ہاں۔ او۔ بچکا، شمارا دانا ناکو پیزو، ناکو جاڑو، استاد شفیع، استاد نورل، ناکو کمالان، اے زانا شمارا دوست نبا کہ شما دگہ ریپ و ریمیکس سرا زرتا؟ بچار ناکو، مرچاں وہد بدل بوتگ، مرچاں مردم کلاسیکل سوت گوش نہ داراں۔ ہر کس نوکی میوزک، نوکی چیز لوٹی، انچوش کہ مئے ریپ و ریمیکس۔ تو یقین نہ کنے۔ انما یقین نہ کنے۔ من یقین تو مئے سر یقین نہ کنے۔ کمو برو یوٹیوب بچار، ریپ و ریمیکس ملین و بلین ویوز رسی۔ بلے ناکو سبزلا، استاد ستارا، استاد شفیعا کس گوش نہ داری۔ راست گوشی ناکو گپت۔ کونے گوشندہ کس کس وتی کس موبائل توار نہ کن۔ تو بری 1902 دور مردم نے۔ بس کا بچے، ما زانی تو کسانی سانی و ریڈیو ورتا۔ پتا ادا باز ہوشیار مکن۔ ابا، اے کلچر کہ شما بنائے نگے، ہاں؟ اے کلچر شما بنائے نگے، تو منا بگوش۔ من گوشاں دل مراد۔ دور بدل بوتا۔ واقعی دور بدل بوتا۔ ایشانی حالت ما گندگا نا۔ او۔ نو واقعی دور بدل بوتا۔ وش اتنت آدی دور بلوچانی، چکگ و چکاسگ سگارانی، تاب دیگ کاشائیں بروتانی، دمبگ و رمبینگ گرانڈانی، دمبگ و رمبینگ گرانڈانی، نوشتت ورناہاں پہ دل و جوانی، رند و لاشار و کابل میراں، شرط بستگ گوں جامگ ء تیراں۔ ہو اڑے واد ہو، تو واقعی بدل بوتے۔ سروز و تمبورگ ء جاگہ کہ گٹار و وائلن ء گپتگ انت، گڑا الم سوت و نازینکانی جاگہ ہم اے ریپ و ریمکس گر انت۔ انچوش نہ انت؟ ہو، راست گوشی دل مراد۔ ہو۔ شما کہ وتی کرنی ازباباں دور دیت، گڑا دود و ربیدگاں چطور رکینیت؟ منی گونڈلاں، وتی گوشاں شر پچ کنے منا گوش دارے۔ وہدے گوما ہمگام بوگ عیبے نہ انت۔ بلے وہدی بلوچاں گوشتا، شالے کہ پوشت، شال و کماشا موشت۔ شما باید جہان ء درستیں زیمرا در ببرے، بلے وتی زیمرا وا پشت مدیت۔ چنگ، سروز و دمبورگ اے مئے راجی پجار ءَ، اے چتو شموشگ باں؟ آ مدام گوشتہ کہ کلچر ءِ جند ءَ بدارے، تانا روچ ءَ مدارتی۔ ہیلو، ناکو کمالان، منا آرا پپی ءَ را داتا۔ برو دادا ابو ءِ کرا چی پگڑی ءَ بیار۔ مرچی بالاچ اسکول ءَ کلچر ڈے۔ ابا کمالان، منی پکول تئیگا منی پگڑی ءَ ونی سال سرجمے۔ ہاں، منی پگڑی و کوہن بوتا۔ بالاچ مات بلکہ وتی چک ءَ کوہنیں پاگ سرا نہ دنت۔ انا دادا ابو، ہما جو ترا نی پچھلا کلچر پروگرام ملتا پچھلا، ہما وا نوکے نا۔ بلوچ خان منی چک، پکول تئیگا، ہما کہ من پچھلا کلچر پروگرام ملتا نا، اب پچھلا کلچر پروگرام ہم سالے گوستا، نو اگلا مارچ اتکا، ہاں، نو تو منا بگو، سالے گو چتو نوک بی؟ اچھا، سمجھے تو، ہاں؟ آ پگڑی تو سرا کتا، ہاں؟ ہو، ابا۔ آنی پرانے، ہاں؟ ہو، ہو۔ چلو، مسئلہ نہیں، من دگرے دیرا۔ ابا بلوچ خان، منا گپے بگوش، شمارا زانا ہمے کلچر مراگشاں بلوچی ہم سوج دیاں کہ تئی بلوچی چش وش اے۔ نا، نا دادا ابو، آودا جو وری استے نا، چی آڑ بلوچی کنا، منی تو سمجھے ہی نے۔ ابا تئی سمجھانے گڑا تو ادھر ہے، چے گوش دارے؟ من اودا رہوں، نشتگوں، بتوں۔ ابا کمالان، اے اودا رو چی کنا؟ اے رو ٹک ٹاک بنائے نا، ہاں؟ رو ناچ صحبتے کنا، منی تئی واسطہ نو کہ ابا شر کارے نہ کنا۔ او۔ ناچ ناکو ناچ، کجام ناچ؟ پدا گانا، کجام گانا؟ چی؟ اشکا۔ ٹک ٹک، ٹک ٹک۔ ابا کمالان، برو دروازگا بچار، بلکہ کسی دروازگا ٹکگے ما صحیح نہیں۔ دروازگے؟ بچاری با، توار انچی نے۔ انا دادا ابو انا۔ من تو گانے جتو یار۔ گانے جتو مرد۔ بلے دادا ابو، آودا منا نا سچی چیز سمجھا کایا۔ بلے میں آڑ بلوچی نے، آڑ بلوچی، یہ تو منی سمجھے ہی نہیں۔ دل مراد۔ او با۔ مئے دورا ہارڈ بلوچی و سافٹ بلوچی نہ بوتا۔ ما درس بلوچ بوتگے و ما درسا بلوچی کتا۔ او، راست گوشے۔ ہاں، دور دوری ءَ کمالان۔ او۔ شرے گڑا دادا ابو، من تو شتوں، منارا پپی توارے۔ برو ترا ٹوپاں داتا وتی پپیا۔ اے تک۔ اب نزاناں نگی چو۔ بابا تو بے حالو۔ یار منی نام چونے نی پر کتا شمبے، شمبے نی نام ہے۔ منی برکا شا شرے نام بھی نہ رستا۔ شمبے۔ ابا شمبے چی بیتا؟ تو چو مست لیڑوا گج کپے۔ بچار چاچا، تو منی چاچا ہے، بلے منا شمبے مگو۔ نی من وتی نام چینج کتا۔ نی منا نام است۔ منی نام خرم بلوچ۔ پرچہ تو ہمے دپے گج کشتا؟ خرم بلوچ و بلوچی سنگ و شائما گپ گنے۔ راست گوشے۔ خرم پدا بلوچ، ترا پورا زور گپتا آرتا بلوچ کتا۔ بچا واری شما نی مذاق اڑے نگے۔ نہ شمبے ناما۔ اڑے بابا ما یونیا روا دروگشا۔ بیا کہ سیٹرڈے اتکا، بیا کہ سیٹرڈے روگ، اینی وڑی۔ ابا، اے سیٹرڈے چیا گوشاں؟ ہمے مئے بہشتی پیرک ءِ نام نا۔ ابا دل مراد، او ابا۔ گوشدار۔ بس شتا ادا وانگا مئے پیرک ءَ سیٹرڈے گوشی۔ او ہمے حال ہے ابا۔ او۔ شمبے، پل، گپے کن دلا مکن۔ بگو، بگو۔ شریں، تو کہ شمبے ءَ پیدا بیتگے، تئی نام شمبے کتا۔ تو اگہ دوشمبے ءَ پیدا بوتینی، تئی نام دوشمبے کتگا۔ انچو سئے شمبے کتگا، پدا چار شمبے کتگا۔ نہ، نہ، دل مراد، تو ادا گیشی کنگا۔ سئے شمبے بلوچانی توکا نام ہی نہیں، شما شر بجیڑے۔ ہو؟ ہو۔ گڑا مشکل نہیں۔ شش شمبے، پنچ شمبے کتگا، پدا شش شمبے کتگا، ہپت شمبے۔ تو پدا گیشی کنگا، پدا گیشی کنگا۔ شش شمبے نہ ات، پنچ شمبے رند جماعت کے۔ جماعت کے؟ او۔ مشکل نہیں۔ ما تئی نام جماعت کتگا، شمبے۔ بلے ترا ما انچو حالو حالو یل نہ داتگا۔ ترا ما بے نام نہ کتگا۔ ترا نامے ما الم پر کتگا۔ او، ہرچ راجے آئی وتی دود۔ ما وتی دودانی مطابق ترا نامے پر کتگا۔ او۔ پدا وشتریں گپ اشی، شمبے وتی بہشتیگی پیرک ءِ نام بیتا۔ ہاں؟ اڑے ماوا تو بیالو یار۔ چی بوتا منی بچ ارے؟ منا چاچی ءَ را داتا۔ ہاں؟ چاچی ءَ را داتا؟ چاچی ءَ گوشتا، چاچی ءَ بگو۔ چاچی ءَ بگو، چی گوشتی؟ چاچی ءَ گوشتا، چاچی ءَ بگو، چائنا والا چتا یا چٹ ءِ سرا بچان، چاچی ءِ مہمان چابہار ءَ چی پیداکا یار۔ اڑے بابی، چوش گڑا۔ تو وا بلوچ خان ءِ ہم ریکارڈ پروشتا۔ تو ہم بلکہ بلوچ خان ءِ ہمراہی ءَ ہارڈ بلوچی در برگ ءَ ئے۔ بچانی وڑی شما منی مذاق ءَ اڑائینگ ءَ ئے۔ ما شہر ءِ نندوکے، مئے بلوچی ہمشاں بھائی۔ نی وڑی شما مذاق ءَ اڑائینگ ءَ ئے، مذاق ءَ اڑائینگ ءَ شمئے مردی۔ بچار شمبے، تئی ہارڈ بلوچی نے، تئی ہارڈ بلوچی۔ اے ہارڈ بلوچی ءَ کمو سافٹ کنگ ءِ واسطہ ترا بلوچی کورس کنگ ءِ اشد ضرورت ہے۔ اگاں نا، اے بلوچی انگو نہ، اے بلوچی انگو، اے بلوچی انگو ترا جنت ءَ پرشتہ ہم نہ نا۔ اے حساب ءَ تو دگہ بلوچ خان دوئیں جہنمی ئے۔ ہاں۔ راست گوشی دل مراد۔ شما وا بلوچی پکا بے وڑ کتا۔ ترا وا بلوچ خان دوئیناں کورس دربرگ لوٹی بلوچی ءِ۔ اگاں نا، اے پیما شمارا دود ءُ ربیدگی روچوں وتی نہ کن۔ ہو۔ گپ راستی شمئے۔ بچا چاچا جان، تئی بھی گپ راستی، ابا تئی بھی گپ راستی۔ منی بلوچی سک خراب ہے ہو۔ منی یونیا پدا نوکی کورسی اتکا بلوچی ءِ۔ منی دل چاہنگا ہے نا بڑے۔ اودا ایڈمیشن ہی بزیرا ما۔ شاباش، تئی دل چاہنگا ہے مکہ باز منی کرو، کری۔ اڑے کرمی یار۔ شما تو۔ چیزے ہمیشہ تئی بلوچی تک غیرت کتا ہمکا بازیں۔ بازیں ہو، وشیں گپے واللہ، وشیں گپے منی دل سر کتی گپ جی۔ ہاں۔ ناکہ نے گوادر دریا وڑا سورے۔ وش، وش۔ السلام علیکم ناکو۔ وعلیکم سلام واجہ۔ وشے برابر ہے۔ اے نے۔ بنڈلا، شما حالاں کنے؟ ادا پہ ہیری؟ او ناکو ہیر وشے۔ خدا ءِ شکر ہے۔ او کمالان، اے مرچی پہ ہیری اتکگاں۔ اے زانے، مرچی ایشانی کلچر ڈی اے۔ او۔ مرچی رونت تو کایاں، رونت تو کایاں۔ مرچی ایشانی چنگ نہ ننداں۔ او۔ ہاں بچا، ہیر شما اتکگے؟ او ناکو ہیر۔ موقع یک پروگرامے داشتا۔ آ پروگرام تو دگی ناکو توار کنگ بوتگے۔ مارا دعوت داتا؟ او ناکو شمارا۔ مارا اودا چون کنا؟ دگہ چیزاں من نزانی۔ ورگ سک مچے۔ ابا شمئے ورگ مئے سمجھا نہ آیاں۔ راست گوشی کمالان۔ شما ورے برگر۔ برگر۔ ہاں، شما ورے پیزا۔ پیزا۔ شما ورے بریانی۔ بریانی۔ ہاں، شما ورے ہمیں چپلائیں، ہمیں مکڈونلڈ۔ مکڈونلڈ۔ ہاں، اے۔ نہیں یار، میک ڈونری۔ ہمیشی چپلائیں درد ما سریں۔ ہاں، شما ورے دگہ ہمیں چی گوشنتی ہمیں کپیسی۔ ہاں؟ نہیں، KFC۔ ہمیشی، ہمیشی KFC چی ہمیں میں دپانے۔ ناکو، او۔ آ ورگ نا، تئی تبے ورگ۔ میں تبے ورگ؟ او ناکو، شیر و شیلان۔ شیر و شیلان۔ ناہو دوگ۔ ناہو دوگ۔ پدا نائی چانگل۔ نائی چانگل۔ پدا مدار۔ پدا مدار۔ ہو، اڑے مدو ہو۔ وت بھی وارتا، منا بھی گوں وتی دستا وارینتا بیچارگ۔ ہو، اڑے مدو۔ ناکو، ہی مدو نو کئے؟ مدو تی بہشتیگیں بلک بیتا، لڑی لاڑی لڑی۔ ہو، اڑے مدو تو چیا مرتے بیچارگ۔ اڑے ناکو، ابا۔ ببخش کہ ما بے حالیں۔ چے بیتا؟ نبی بخشا ہم دیوانا دعوت انت گوں۔ آئی نام مرچاں نبی بخش نہیں۔ گڑا کئے؟ آئی مرچاں ابو شاٹ گوشاں۔ اللہ۔ بلے کجائیں ناکو کہ گندگ بوگا نہیں؟ نبو، نبو کجائے ابا؟ نبو ہمدا بھی تواری بجاں بچا۔ بنڈلاں، شما کہ انکا حجت کتا، گڑا پدا مگوشے مئے بٹوا گاریں۔ راست گوشے۔ انا ناکو، مشکل نئیں، بلے نبوا گوشے گوں۔ شریں، شمارا کہ وتی مراگش دوست نبی، اے بلائیں جیڑہ نئیں، من نبو انو توار پر جناں۔ نبو، او نبی بخش پول۔ بیا کہ ترا گونڈل گوانکایاں۔ نبو؟ ہاں، نبو اے، نبو بیا ابا۔ بیا نبو۔ دروت و درابات سنگتاں۔ شما مرچی ہیری مئے نیمگا؟ ہئو نبی بخش جان، مارا ہمے کلچر ڈے مراگش داروکاں دیم داتا کہ ناکو کمالانا، ناکو دل مرادا و نبی بخشا دعوت بدے۔ ہمیشی ناکو پارٹی تیار انت۔ تو اگاں مئے دیوانا بیائے، مئے دیوان کمو وشتر بیت۔ تو چے گوشئے باریں؟ کلچر؟ کجام کلچر؟ ہمے دود و ربیدگ؟ کجام دود و ربیدگ؟ ہمے کہ 2010 مئے ورناہاں بندات کتگ ات کہ چراہاں لہتے شہید کنگ بوت، لہتے ٹپی کنگ بوت، لہتے دنیگا ویل چیئرانی باہوٹ انت۔ کجام دود و ربیدگ؟ ہمے کہ ہمک سال مئے ٹپانی آزگ کنگا کیت، ہما دود و ربیدگ۔ ہمیشی نا، ما شمارا گوں نبو شاٹی۔ ہاں؟ شما منی گپا نہ زورے۔ ہاں؟ نی ایشی اتکا دیما بدارتی۔ بلے اے کوہنیں چینل کہ شما نی پچ کتا، نی اے کوہنیں زہیرونکا ہم گوش بدار ایشی ء۔ او، شما کلچر ڈے بنائیں، او شما سر با۔ او۔ نبو پل، کلچر ڈے و ہما یکے کہ تو گوشگائے۔ تنیگا برجاہ انت۔ بس کمو سرتر، کمو پیشتر، بلے روچ ہما انت پل۔ درستیں بلوچ یک حساب ء داراں۔ اناں سنگتاں، من گوں شما تپاک نہ کناں۔ آ سنگتاں گوں پاگ و چوٹاں ٹک ٹاک جوڑ کنگ ء ہاترا دود و ربیدگی روچ نہ داشتگ اور نئے کہ آیاں زبان گاجل کتگ۔ آہاں دود و ربیدگی روچ ٹکٹ ء سرا نہ کتگ۔ نوں اے درست بوگا۔ دودا ء میار جلی ء کسہ ہاں کس نیاریت۔ بالاچ و میر کمبر ء داستان کسا یاد نہ انت۔ ہمل ء جیئند ء گاگیری ء باوست ہلاس انت۔ نوں پش کپتگ ہمے چلیمی سوت و ہمے شمئے فیس بکی ربیدگاں۔ نبو پل، من زانی تو ہوں کسانی ء نازانتی ء سانو ریڈیو وارتا۔ او ہمے وھد ء کہ تو ریڈیو پلک کتا، گڑا ریڈیو بی بی سی چینل ء سرا بوتا۔ نوں بس ء باز بو، گونڈلاں بل کہ مراگشے کناں، وتی دل ء گواتا دیاں۔ راستی تال انت، بلے ایر برگی انت۔ ہمل ء پرتگیزانی دیم پہ ناچ و صحبت نہ داشتگ ات۔ او نئے کہ دودا ء ٹک ٹاک ء میار جلی کتگ ات۔ بالاچ ء دودا ء بیر فیس بک ء نہ گپتگ اتاں۔ او بالاچ ء کہ دودا ء بیر فیس بک ء نہ گپتاں۔ آ درست ہستے کہ شمئے واسطہ شہید کنگ بوتگ انت۔ شمئے دودانی ہاترا شہید کنگ بوتگ انت۔ بلوچ و ہما بوتگ انت۔ من نزاناں چونیں بلوچاں۔ اشانی مات و گہار بندیگ انت۔ بلے انگتا اے ناچ و صحبت کن انت۔ اے کجام دود و ربیدگے؟ اے کجام کلچر ء شما داشتگاں؟ راست گوشے ابا نبول، راستی تال انت۔ ہاں، زبان زدگ، زمین زدگ، ہاں، دود زدگ، ننگ زدگ، بلے پدا ہوں پل کلچر ڈے دارگی انت۔ اے دود ربیدگی مراگش مارا دارگی انت۔ گہگیری بلوچ ء دود انت۔ اگاں ما اے دود، مئے دژمن کہ مارا مئے دود ربیدگ ء چہ دیر کنت، ما باید گیشتر زور بجنیں شنی ما۔ ما گیشتر وتی دود ربیدگی مراگشاں برجاہ بداریں۔ سرپد بئیگ ء منی گپاں نا؟ یو با۔ اے اگاں نا، اے مارا گار کننت۔ شریں، مئے دود ربیدگ گار بنت۔ ہو۔ نی مارا استیں مئے راج، مئے بزگیں راج، لٹواریں راج کہ اے ظلم و زیادتیانی دیمپانی، بلے پدا ہم اشی ء بزگا وتی اے دود ربیدگ رکینتگاں، وتی زبان رکینتگ پل۔ نبو پل، تو باید گونڈواں دلبڈی بکن و ایشانی ہمکوپگ بو۔ مذاق و مسکرائی وتی جاہا، بلے دود پہازگی انت و زبان رکینگی انت و وطن سنگارگی انت۔ بیایت گونڈلاں یکجاہ بیں۔ گونڈلاں بیایت۔ بیایت شمئے وداریں، بیایت کہ ما شما یکجاہ بیں، بیایت گونڈلاں، بیایت کہ ما شما بلوچ بیں۔ راست گوشے کمالان، راست گوشے۔ بیایت کہ کمبر بیں، بیایت کہ بالاچ بیں، بیایت کہ دودائے بیں، وتی دوداں پہازیں۔